Bonjour, بهذا l'exercice بيقول لي un jeu de 32 cartes à jouer est constitué de 4 familles. On a 4 familles, le trèfle ou le pique, de couleur noire, le carreau ou le cœur, de couleur rouge. Dans chaque famille, on trouve 3 figures اللي هن le valet ou le dame ou le roi. بيقول لي on tire une carte au hasard de ces jeux وبيطلب مني البروبابيلتي للإيفينمون A, B, C, D, E. هلا قبل ما اجيب هدول البروبابيلتي نحن مثل ما بنعرف هدول 32 كارت مقسمين لدو فامي، فامي الروج وفامي نوار. الفامي روج بقلبها 8 كارت كور هن من السات للقص، و8 كارت كارو هن من السات للقص. وال16 كارت نوار هن 8 كارت بيك و8 كارت ريتراك، كل واحد من السات للقص. وكمان قبل ما بلش جيب probabilité لحيلا ايفينمون، اول شيء بنجيب النومبر دو كا بوسيبل. بما انه انا بسحب كارت واحد parmi les 32 cartes, alors le nombre de cas possibles, oui, c'est 1 parmi 32, c'est-à-dire égal 32. بيطلب مني جيب البروبابيلتي للإيفينمون A. إيفينمون A هي la carte tirée est une dame. أنا بال 32 cartes بكل نوع عندي dame. Alors pour que la carte tirée soit une dame, il faut le choisir parmi les 4 dames. Alors le nombre de cas favorables c'est égal, c'est 1 parmi 4. معناتها البروبابيلتي c'est égal, c'est 1 parmi 4 على 32 égale 0,125. L'événement B هي l'événement que la carte tirée est une figure rouge. أنا عندي نوعين هن الكار والكارو روج، كل نوع بقلبه 3 فيجور، معناتها أنا عندي 6 فيجور، معناتها حتى يطلع الكارت هو فيجور روج لازم اختاره parmi le 6 فيجور. Alors probabilité للB هي c'est 1 parmi 6 على 32 égale 0,1875. L'événement C est l'événement que la carte tirée n'est pas une figure rouge. معناتها l'événement C هي négation للB. هذا بيعطيني le probabilité للC هي 1 moins probabilité للC bar، يعني هي 1 moins probabilité للB. بيطلع C égale 0,8125. L'événement D هي l'événement que la carte tirée est un As au roi. الأو بتعامل معها مثل اليونيون، يعني بدي اجيب انا البروبابيلتي للأس او روا. سي ايجال par définition البروبابيلتي للأس او روا هي البروبابيلتي للأس بلس بروبابيلتي للروا موان بروبابيلتي للأس اي روا. أس اي روا يعني كان عم اقول انا الاي هي الانترسكسيون. هلا البروبابيلتي انه يكون عندي أس اي روا بنفس الوقت هي زيرو. ليش زيرو؟ لان انا عم بسحب كارت، هيدا الكارت ما في يكون بنفس الوقت أس وبنفس الوقت روا. Alors la probabilité de D c'est égal à la probabilité de As plus probabilité de roi. حتى يطلع لي As بدي اسحب As parmi 4، حتى يطلع لي روا بدي اسحب روا parmi les 4 rois. Alors la probabilité de D c'est égal 0,25. وعندي l'événement E. l'événement E هي la carte tirée est un As ou pique. كمان الأو مثل اليونيون، معناتها probabilité انه يكون عندي As ou pique هي probabilité انه يكون عندي As زائد probabilité يكون عندي بيك ناقص probabilité يكون عندي أس et بيك. البروبابيلتي انه يكون عندي أس بسحب أس parmi 4. البروبابيلتي انه يكون عندي كارت بيك بسحب هيدا الكارت parmi le 8 4 بيك، يعني c'est 1 parmi 8. والبروبابيلتي انه يكون عندي أس et بيك، يعني يكون الكارت هو أس et بيك. بطلع انا عندي 8 كارت بيك، بيناتهم في عندي كارت واحد هو أس، معناتها pour tirer ou bien pour choisir cet أس il faut le choisir parmi 1. عندي أس واحد هو أس دو بيك، حتى أسحبه يعني c'est 1 parmi 1. Alors la probabilité de E c'est égal 0,34.